سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين. الهي تو آسان ڪني مشڪلات بطفيل محمد عليه الصلوة والسلام. اگر دعوت امرد ڪني ور قبول منو دست دامان آل رسول. وصلي الله تعالي علي حبيبه سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين. ٿوري هوائي ڏجيس ٿوري. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على نور عرشه ونور فرشه محمد بشير ونذير وعلى آله الذين نزلت فيهم آية التطهير وعلى أصحابه الراشدين متعذبين إلى يوم الكبير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين. بندي پروردگارم امت احمد نبي دوست داري چار يارم تابع اولاد علي مذهب حنفيت دارم ملت حضرت خليل زير سايه غوث اعظم خاک پائي هر ولي آب مثل محبوب حق خلقي خدا جهل خلق خادم سندن جن و ملڪ بلغ العلا بڪماله نوري هجڻ جو هي نشان وا آيات روشن ٿيو جهان وا چمڪيا زمين و آسمان ڪشف الدجيٰ بجماله آ نور آقا در اصل نوري سندن سارو نسل سيرت ۽ صورت بي مثل حسنت جميع خصاله ادريس ان جو غلام آ پڙهندو صلات سلام آ هي ورد صبح ۽ شام آ صلو عليه وآله. بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. ٿورو رپيٽ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب. ابا جنهن کي صلات ايندي آ هٿ مٿي کڻي. صلات به اچي ۽ اوهان جي زبان خاموش هجي مزو نه ايندو. مصطفيٰ جي حديث پاڪ آ، منهنجي محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم فرمايو اسمع الصلوة اهل محبتي وعارفهم اوهان جڏهن نه مون دلبر نبي جي ذات پاڪ مٿان درود و سلام پڙهندا هو مان مصطفيٰ اوهان جو درود ٻڌندو به آهيان ته اوهان کي سڃاڻيندو به آهيان. اسان توهان جو سردار، مديني وارو تاجدار، اسان توهان جو درود ٻڌي ۽ اسان کي سڃاڻي ته به زبان خاموش نه هجي. ذرا بلند آواز سان پڙهو، صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله بلند آواز سان صلي الله. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جيڪو آهستي آواز ۾ صلات پڙهي نه ان کي 3 سال بعد مدينو ڏيکارجانء. جيڪو وڏي آواز ۾ صلات پڙهي ان کي هن ربيع الاول مهيني ۾ مصطفيٰ جي در جي حاضري نصيب فرمائجانء. مان سائين کي چوندس سائين قبلا اوهان خاموش رهو ته هنن جي صلات ٻڌان ته صلات پڙهن ٿا يا نه. مان به نصير آباد کان سيڙجي آيو آهيان. جيڪڏهن اوهان صلات بلند آواز سان پڙهي پوء مرشدن ڪريمن جي نظر ڪرم سان هر جاء تي وڃون ٿا پوء جٿي به آواز گهٽ آيو انهن کان چوندم ته وڃو وڃي عاشق رسول حيدرآباد شهر جي اندر ان عاشقن کان صلات سکي اچو ته صلات پڙهبي هيئن آهي. ذرا بلند آواز سان پڙهو صلي الله. عاشق فرمائي شانات سندي شوق کي شان مليو آ الله جي محبوب جهڙو جان مليو آ. اسان ٿورو گهٽائيس بابا ڊبلنگ ٿوري گهٽائيس. الله جي محبوب جهڙو جان مليو آ الله جي محبوب جهڙو جان مليو آ شالات سندي شوق کي شان مليو آ الله جي محبوب جهڙو جان مليو آ الله جي محبوب جهڙو جان مليو آ اڙي کائي ته خوشي به خدا عقل کسيو ٿئي ڪڏهن به حبيبن کان ڪهڙو حرج رسيو ٿئي. وڏي آواز سان سبحان الله. کلي چئو سبحان الله. او کائين به ته خوشي به خدا عقل کسيو ٿئي ڪڏهن به حبيبن مان ڪهڙو حرج رسيو ٿئي ڪنهن کي به نه تر جيترو نقصان مليو آ الله جي محبوب جهڙو جان مليو آ بلند آواز سان پڙهو صلي الله عليڪ. سبحان الله عزيزان محترم دلبر نبي جا غلامو اسان جي هن محفل ۾ زير صدارت سيد السادات آل نبي اولاد علي قبلا سيد اميد علي شاهه حسيني دامت برڪاتهم العاليه ۽ حضرت قبلا سيد السادات قبلا سائين سچل شاهه دامت برڪاتهم العاليه ۽ هن محفل جي زينت بڻيل علماء ڪرام، حفاظ ڪرام، ثنا خوان مصطفيٰ، بالخصوص منهنجو محبوب دوست محترم جناب سائين حافظ صدام حسين ۽ ميزباني محفل محترم جناب ادو ديدار علي حسيني صاحب ۽ ان محفل ۾ اچڻ وارا عاشقؤ، دلبر نبي سان محبت ڪرڻ وارائو، الله وارن سان پيار ڪرڻ وارائو، اڄ توهان سان خالي جهول کڻي هن سهڻي ميلاد واري پروگرام ۾ شامل ٿيا آهيون. اميد آهي ته رب ڪريم اسان توهان جا خالي جهول پنهنجي رحم سان ڀرپور ڪري ڇڏيندو. ڊبلنگ بند ڪر، ڊبلنگ بند ڪر، سيڌا لا. ايڏي خيال حبيب سان محبت ڪرڻ وارا عاشقؤ، دلبر نبي جا غلامؤ، الله تعالي اسان توهان جي مٿان اها مهرباني فرمائي آهي ۽ ڪرم فرمايو آهي جو پنهنجي محبوب مديني واري سلطان صلي الله عليه وسلم جو امتي بڻائي ڪري دنيا ۾ پيدا ڪيو آهي. ٿورو ڳالهائيندي ته مزو ٿيندو، زور سان سبحان الله چئو. حبيبن سان پيار ڪرڻ وارؤ، دلبر نبي جا غلامؤ، مديني واري تاجدار صاحب لولاڪ صلي الله عليه وسلم جو الله شان مان مقام ايڏو بلند ڪري ڇڏيو آ جو رب فرمايو منهنجا محبوب گهٻراء نه، او منهنجا دلبر نبي، يتيمن جا يار نبي، بي سهارن جا سهارا نبي، منهنجا محبوب جٿي الله جو نالو هوندو ان سان گڏ تو رسول الله جو به نالو هوندو. زور سان سبحان الله چئو. سبحان الله جي موٽ ڏيندو جلدي هٿ ڪڍندومانو ته اڍائي ڪلاڪ پورا. زور سان سبحان الله. جيڪي ٿڪيا آهيو ان تي ميار ناهي، جيڪي ناهيو ٿڪيا چئو سبحان الله. ماشاءالله لائوڊ به ڏاڍو ڀلو آهي پر ادي کي خبر ناهي ته سنڌ وارا جيڪي اندرين ڪهڙو ايڪو کڻندا آهن پر انشاءالله تعالي جيترو نڙيء ساٿ ڏنو توهان سان ساٿ هلندو چئو سبحان الله کلي کلي چئو سبحان الله انشاءالله تعالي. الله کان دعا آهي ته رب ڪريم توهان اسان کي مديني واري تاجدار صاحب لولاڪ صلي الله عليه وسلم جي محبت ۾ جياري محبت ۾ ماري انشاء الله تعالي مديني وارو سائين اسان توهان جي نگهباني ڪندي اڄ روضي پاڪ مان ڏسي رهيو آ ته منهنجا عاشق ڪهڙا اڄ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ميلاد واري محفل ۾ شامل ٿي چڪا آهن انشاء الله تعالي مصطفيٰ جي صدقي توهان اسان جا ٻيڙا تري پوندا. اچو صلات کي ڀيرو ڏيو اوهان کي آيت ڪريمه ان جو ترجمو انشاء الله تعالي مديني واري سردار جي محبت جون ڳالهيون ڪنداسين دل ٺري پوندي واڳ مديني وري پوندي ذرا بلند آواز سان پڙهو صلي الله. الله تعالي پنهنجي سهڻي سچي ڪلام جي اندر ارشاد فرمايو، رب فرمايو قد جاءڪم من الله نور. الله ڇا فرمايو، قد جاءڪم من الله نور رب قرآن مجيد ۾ فرمايو نور او منهنجا رب ڪريم ائين فرمائي سگهين پيو قد جاءڪم من الله محمد قد جاءڪم من الله احمد قد جاءڪم من الله ياسين قد جاءڪم من الله طه قد جاءڪم من الله مدثر قد جاءڪم من الله مزمل يا الله فرمائي سگهين پيو او منهنجا رب تو فرمايو قد جاءڪم من الله نور بيشڪ تحقيق آيو توهان ڏي الله کان وٺان نور منهنجا مولا نالو ڇو نه پيو کڻيس دنيا وارن کي خبر پئي ها ته الله نالو کنيو آ، رب ڪريم احمد سڏيو آ، رب محمد سڏيو آ، رب ياسين سڏيو آ، رب طٰه سڏيو آ، رب مزمل سڏيو آ، ها ها. رب بيشڪ سڏيو آ، پر رب فرمايو آهي توهان ڏي الله وٽان نور، او منهنجا مولا نور ڇو فرمائي؟ رب فرمايو متان پندرهين صدي جي اندر ڪو منافق پيدا ٿئي منهنجي محبوب کي نور نه مڃي، مان اول ئي الله ٿو فرمايان آيو توهان ڏي الله وٽان نور. او منهنجا مولا! نور ڇو فرمائي؟ رب فرمايو، نور واري جي رهائش مڪو ناهي، نور واري جي رهائش مدينو ناهي، نور واري جي رهائش طائف ناهي، ان نور واري جي اصل رهائش مون رب ڪريم جي حضور ۾ آ. اوهان چوندؤ مولوي صاحب ڪو دليل ڏي، رب جي دربار ۾ ڪيئن نور آ؟ منهنجي دلبر نبي جي دربار ۾ جبريل امين ويٺو آ. منهنجي سائين فرمايو، يا جبريل ڪم عمرک من السنين، او جبريل تنهنجي عمر ڪيتري آ؟ او منهنجا دلبر نبي مون کي منهنجي عمر جو پتو ڪونهي پر ايتري خبر آ نه عرش هو نه فرش هو نه زمين هئي نه هوا هئي نه آدم هو نه عيسيٰ هو نه موسيٰ هو نه ابراهيم هو، او منهنجا محبوب مديني وارا سردار، ڪا شيء ڪو نه هئي، 70,000 سال هڪ ستارو بيٺو هوندو هو، وري 70,000 سال ستارو لهي ويندو هو، او منهنجا محبوب، مان ان کي اڀرندي به ڏٺو آ، لهندي به ڏٺو آ، منهنجي سائين فرمايو، جبريل، جي يا رسول الله، آسمان سمورو گهميو آ، ها منهنجا دلبر نبي گهميو آ، زمين گهمي ٿئي، ها منهنجا سائين گهمي آ، منهنجا سائين مشرق، مغرب، جنوب، شمال، سارو سمورو الله جو جهان ڏسي چڪو آ. هو منهنجي سائين فرمايو جبريل به ٻڌاء اهو ستارو ڪير هو؟ منهنجا سائين اڄ تائين به مون کي خبر ناهي اهو ستارو ڪير هو؟ منهنجي سائين فرمايو فبعزت ربي ان ذلک الڪوڪب او جبريل اهو ستارو مان محمد ڪريم جو نور هيو. چئو سبحان الله وڏي وڏي آواز سان چئو سبحان الله. هي ته اسان جي ڪتابن منجهان به ڳالهه آهي پر مولوي اشرف علي ٿانوي ديوبندين جو وڏو مولوي آهي وڏو ائين چئجي ته انهن جو مرشد آهي ان پنهنجي ڪتاب نشر الطيب جي اندر حديث لکي آهي سبحان الله چئي ٻڌائين کلي کلي سبحان الله چئو ڇا ٿو لکي ديوبندين جو مولوي آ ڪير؟ مولانا اشرف علي ٿانوي پنهنجي ڪتاب نشر الطيب جي اندر لکي ٿو لکي ٿو ته يا جابر ان الله تعالي خلق قبل الاشياء نور نبيك من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله تعالي ولم يكن ذلك في الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملك ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جن ولا انس فلما اراد الله تعالى ان يخلق الخلق قسم ذلك النور اربعة اجزاء. کلي چئو سبحان الله. منهنجي دلبر نبي جي دربار ۾ جابر بيٺو آ. منهنجي سائين کي عرض ڪيائين ته سائين! الله تعالي سڀني شين کان اڳ ۾ ڪنهن کي پيدا ڪيو؟ زور سان سبحان الله چئو. سائين مولوي محمد آصف کي گذارش آهي اوهان اسٽيج تي اچو. سائين محمد آصف هنگور صاحب. هيڏي توجه حبيب سان محبت ڪرڻ وارا عاشقؤ! منهنجي سائين جي دربار ۾ جابر بيٺو آ، عرض ٿو ڪري يا رسول الله! الله تعالي سڀني شين کان اڳ ۾ ڪنهن کي پيدا ڪيو؟ زور سان سبحان الله چئي ٻڌائين. سائين فرمايو يا جابر اي جابر ان الله بيشڪ الله تعالي خلق پيدا ڪيائين قبل الاشياء سڀني شين کان اڳ ۾ نور نبيڪ تنهنجي نبي جي نور کي. او جابر! الله تعالي سڀني. سڀني شين کان اڳ ۾ تنهنجي نبي جي نور کي پيدا ڪئين. او منهنجا محبوب مديني وارا مصطفيٰ! جي تنهنجو نور پيدا ٿيو ته ڪٿان پيدا ٿيو؟ منهنجي سائينء فرمايو، فمن فجعل ذلک النور يدور بالقدرة خلق الاشياء قبل الاشياء نور نبيک من نوره الله تعالي سڀني شين کان اڳ ۾ تنهنجي نبي جي نور کي پنهنجي نور مان پيدا ڪيائين. چئو سبحان الله. سبحان الله. حبيب سان محبت ڪرڻ وارا عاشقؤ! الله تعالي سڀني شين کان اڳ ۾ مصطفيٰ جي نور کي خلقيو آهي. ڪنهن کي خلقيو آهي؟ مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جي نور کي خلقيو آهي پنهنجي نور مان. پوء منهنجي مصطفيٰ جو نور اهڙو آهي. پوء تڏهن شاعر فرمايو، سبحان الله جو ٿو ٻڌايائين. کلي کلي سبحان الله چئو. چئي ٿو فلڪ ڪي نظارو زمين ڪي بهارو اي خوشيان منائو حضور آ گئي. اٺو غم ڪي مارو چلو بي سهارو خبر يي سنائو حضور آ گئي فلڪ ڪي نظارو زمين ڪي بهارو هي خوشيان منائو. حضور آ گئي اما آمنه سيده طيبه سلام الله عليها جي فرمائي جڏهن منهنجو دلبر نبي مديني وارو مصطفيٰ صاحب الاولاد صلي الله عليه وسلم منهنجي پاڪ بدن طهر جي اندر آيا اما به فرمائي شادي ڪري آيم جنهن مهل گهر پهتم پوء جنهن به چيز کي هٿ پئي وجهان ڪنهن به چيز مان آواز نه پيو اچي جڏهن منهنجو مديني وارو مصطفيٰ جو نور منهنجي پاڪ بدن در ۾ آيو. اما به فرمائي ٿانء ۾ هٿ وجهان ته به ٿانء مان آواز پهچي ته آمنه توکي مبارڪات نبين جو سلطان جو نور تنهنجي بدن در ۾ پئجي چڪو آهي. اما به فرمائي، جنهن رستي سان وڃان، وڻن کان لڳا ته وڻ جهڪي پيا مون تي صلوات و سلام پڙهندا پيا وڃن. اما به فرمائي، کوهه جي ڀرسان آئي آ، کوهه ۾ هاڻي ارادو ڪيو ته ڏول کي ڇڪيان، پاڻي ڀريان، آواز آيو ته آمنه! توکي مبارڪ آ تنهنجي بدن عطر ۾ رسول الله جي ذات پئجي چڪي آ تون تڪڙ نه ڪجانء ذرا بيهه هتي مان پنهنجو پاڻ ٿو پاڻي نڪري تنهنجي ٿانء ۾ پوان ڇو جو تنهنجي بدن عطر ۾ رسول الله جو نور پئجي چڪو آ. چئو سبحان الله. حبيبن سان محبت ڪرڻ وارا عاشقؤ! امان به فرمايو اهي ڏينهن پهتا، ويجها ويجها ڏينهن پهتا، منهنجي گهر ۾ ٻي ڪا عورت ئي ڪونه هئي، اوندهه هئي، ڏيئو به ڪونه هو، جي هيو به ان ۾ تيل ڪونه هو. امان به فرمايو پريشان ٿي ويم، هاڻي ڪاڏي وڃان؟ آواز آيو ته آمنه گهٻراء نه، چئو سبحان الله، کلي چئو سبحان الله. اما به فرمايو منهنجو گهر نور ٿي ويو، منهنجا دروازا بند ها، مان ڏٺو ته چار عورتون وڏي قد سان سهڻيون ستابيون منهنجي ڀرسان آيون، هڪڙي منهنجي ڀرسان آئي، مون کي مبارڪ ڏنئي، آمنه! توکي مبارڪ آ، تنهنجي پاڪ بدن اطهر مان ان آمنه جي لال مديني واري سلطان جي آمد ٿيڻ واري آ. اما به فرمايو، پڇيومانس، تون ڪير آ؟ ائين پئي چوي ته تون نٿي سڃاڻين، مان آدم عليه السلام جي گهر واري آهيان، مان بي بي حوا آهيان، سڀني انسانن جي اما آهيان، مان اڄ پنهنجي فرزند محمد رسول الله جو ديدار ڪرڻ آئي آهيان. ٻي عورت ڀرسان آئي، پڇيومانس، تون ڪير آ؟ آمنه تون نٿي سڃاڻين، مان ابراهيم عليه السلام جي. گهر واري آهيان، مان بي بي هاجره آهيان، مان به اڄ پنهنجي مديني واري سلطان جو ديدار ڪرڻ آئي آهيان. ٽين برسائي پڇيومانس ڪير آ؟ چي آمنه تون نٿي سڃاڻين، مان عيسيٰ عليه السلام جي اما آهيان، منهنجو نالو مريم آ، جيڪو قيامت جي ڏهاڙي منهنجو گهوٽ بڻبو، ان محمد رسول الله جو ديدار ڪرڻ آئي آهيان. چوٿين برسائي پڇيومانس تون ڪير آ؟ منهنجو نالو آسيه آهيان، فرعون جي گهر واري آهيان، الله تعاليٰ مون کي فرعون کان پاڪ رکيو آهي. رب فرمايو، آسيه! جيڪو قيامت جي ڏهاڙي جنت ۾ تنهنجو گهوٽ بڻبو، اهو محمد رسول الله دنيا تي پهتو آ، وڃ پنهنجي گهوٽ جو ديدار ڪري آ. سرڪار ڪي آمد، آقا ڪي آمد، مدني ڪي آمد، مڪي ڪي آمد. چئو سبحان الله وڏي وڏي آواز سان چئو سبحان الله. اما به فرمائي جڏهن منهنجي بدن پاڪ مان مصطفيٰ جو نور ظاهر ٿيو، خرج مني نور، سبحان الله ته چئو، منهنجي محبوب جو جڏهن نور ظاهر ٿيو، پهريان پهريان منهنجو گهر روشن ٿيو، چئو سبحان الله، پوء منهنجو اڱڻ روشن ٿيو، پوء سمورو مڪو روشن ٿيو، پوء سمورو جهان روشن ٿيو. اما به فرمائي مان پنهنجي فرزند محمد رسول الله جي نور جي ڪري مان شام جون محلاتون پئي نهاريان. او مسلمانو! جي محمد رسول الله جي نور جي صدقي اما آمنه شام جا محل پئي نهاري، پوء ٻڌاء ته منهنجي محمد رسول الله جي نور جو ڪيڏو نه ڪمال هوندو. آيو محمد گهر آمنه لڏي لڏ پينگهو پيو مانيء بنا آيو محمد گهر آمنه لڏي لڏ پينگهو پيو مانيء بنا آيو محمد. اما به فرمائي، مان ارادو ڪيو، پنهنجي ٻچي کي وهنجاريان، تيل هڻان، ڦڻي ڏيان، عطر عنبر هڻان، ارادو ڪيو. آواز آيو ته آمنه تون تڪليف نه ڪر، مان پنهنجي محبوب کي سهڻو بڻائي ڪري موڪليو آهي. کلي کلي جو سبحان الله. تون ڪا به تڪليف نه ڪجانء منهنجي محبوب کي نوراني پوشاڪ ويڙهيل آهي. تون ڪا به تڪليف نه ڪجانء منهنجي محبوب کي سرمو به پاتل آهي. تون تڪليف نه ڪجانء منهنجي محبوب ۾ خوشبو خوشبو آهي. منهنجي محبوب ۾ ايڏي خوشبو آهي جيڪو مصطفيٰ ڪريم کي نهاريندو هو ۽ منهنجا محبوب جڏهن ان سان ملندا ها، صحابي ٿا فرمائن، سهڻو ابوبڪر صديق ٿو فرمائي، جنهن به جسم سان مصطفيٰ ڪريم جي جنهن شيء سان هٿ لڳندو هو، مديني واري مصطفيٰ جي هٿ لڳڻ سان ٽي ڏينهن ان مان مصطفيٰ جي هٿ جي خوشبو نه ويندي هئي. چئو سبحان الله. کلي کلي چئو سبحان الله. پوء جڏهن مصطفيٰ ڪريم مديني واري تاجدار صاحب لولاڪ صلّي اللّٰه عليه وسلّم جا غلام منهنجا محبوب مديني وارا سلطان مديني پاڪ ۾ ويٺا ها، هڪڙي ڪراڙي عورت منهنجي سائين جي دربار ۾ آئي، چئو سبحان الله. عرض ڪئي يا رسول الله! محبوب فلاڻي ڏينهن تي منهنجي نياڻي جي شادي آ. مديني ۾ رواج آ ته جيسيتائين ڪنوار کي عطر نه لڳندو هو، خوشبو نه لڳندي هئي ته پوء شادي نه ٿيندي هئي. منهنجا محبوب مان غريب مسڪين آهيان، ڪاڏي وڃان؟ اوهان جي دروازي تي آئي آهيان، عطر کپي، خوشبو کپي. مديني واري مصطفيٰ فرمايو، ڪا چيز کڻي آئين؟ عرض ڪيائين، يا رسول الله نه کڻي آهيان. فرمايو، سڀاڻي اچجانء پاڻ سان گڏ ڪا چيز کنيون اچجانء. چئو سبحان الله. کلي چئو سبحان الله. منهنجا مديني وارا سلطان صاحب لولاڪ صلّي اللّٰه عليه وسلّم هنن کي حڪم فرمايو، صبح ٿيندي وئي، ڪراڙي عورت آئي، شيشو هٿ ۾ هئي، حبيبن ڪريمن جي دربار ۾ کڻي آئي، هن سمجهيو محبوب ڪٿئون عطر لاهي ڏيندا، ڪٿئون خوشبو ڏيندا، منهنجي سائين فرمايو، بيهه ڪراڙي، منهنجي مصطفيٰ ڪريم پاڪ هٿ مبارڪ پگهر جو روڙهيو، منهنجي سائين. پنهنجو پاڪ پگهر مبارڪ روڙهي ان شيشي ۾ وڌو، منهنجي سائين ڪاٺ جو ڍڪ ڏياريو، سائين فرمايو ڪراڙي کنيون وڃ، جنهن رات شادي ٿئي، ٽي قطرا نياڻي جي مٿي تي هارجانء، هارڻ تنهنجو ڪم آ، خوشبو پاڻ جو پاڻ ڦهلجي ويندي. گهر ڏانهن موٽي آئي، لڪائي رکيائين. اهو ٽيم آيو، وقت آيو. سردارن جون عورتون، وڏيرن جون عورتون طرح طرح جا خوشبو لڳل عطر لڳل ڪراڙي جي گهر ۾ پيون اينديون وڃن. هر جاء خوشبو جي هٻڪار پئي هلي. نياڻي سينگار جي سوار جي جنهن مهل ويٺي، مايون چوڻ لڳيون، ڪراڙي، اها خوشبو کڻي آ، عطر کڻي آ، تنهنجي نياڻي کي هڻنداسين، خوشبو ٿيندي، گهوٽ ايندو، تنهنجي نياڻي کي وٺيون هليو ويندو. ڪراڙي عورت دروازو پنهنجو کوليو، کولي ڪري اها شيشي پراڻي کڻي آئي، جنهن مهل کڻي آئي، هڪ ٻئي کي عورتون پيون چون ته هي ڪنهن کان اڌارو وٺي آئي آ، ڪنهن کان ائين وٺي آئي آ يا پني آئي آ، ڇو ته مسڪين غريب هئي، سڀ پاڙي وارا ٽوڪون پيا ڪن، ڪٿئون آندي ٿئي، ڪنهن کان علاج منٿون ڪري وٺي آئي آ، ڪراڙي جي اکين ۾ لڙڪ پيا هلن، هي مون کي ٽوڪي رهيا آهن، هي مون کي طعنا ڏئي رهيون آهن، جنهن مهل پنهنجي نياڻي جي مٿن کان آئي، ڍڪ کوليائين، کولڻ سميت خوشبو چالو ٿي وئي. ٽي قطرا نياڻي جي مٿئون هاري، سردارن جي عورتن ڪنڌ هيٺ ڪيا، جن طعنا ڏنا ڪنڌ هيٺ ڪيا، جن تنڪا هڻا تن ڪنڌ هيٺ ڪري ويهي رهيا. خوشبو جنهن مهل ڦهلجي وئي، سڀني جي خوشبو بند ٿي وئي، اها خوشبو چالو ٿي وئي. گهر به خوشبودار آ، گهٽيون خوشبودار آ، ڳوٺ خوشبودار آ، سڀ پيون چون ته ٻڌاء ڪهڙي دڪان کان وٺي آئي آن، هي عطر ڪٿون ملندو، ڪهڙي جاء تي ملندو، ڪراڙي روئي پئي چوي ته ڪنهن دڪان تان نه وٺي آئي آن، ڪنهن پاڙي مان نه وٺي آئي آن، هي منهنجي عربي محمد لال جي پگهر جي خوشبو جو ڪمال آ. چئو سبحان الله وڏي وڏي آواز سان چئو سبحان الله هي منهنجي مصطفيٰ جي پگهر جي خوشبو جو ڪمال آهي پر وڏي مان وڏي ڳالهه اها آهي جڏهن نياڻي جي شادي ٿي وئي اولاد ڄائي ان اولاد ۾ به رسول الله صلي الله عليه وسلم جي پگهر جي خوشبو هئي. چئو سبحان الله. پوء جنهن مصطفيٰ جي خوشبو جو ايڏو ڪمال آ، پوء ميلاد ڪرڻ وارا تون خوش نصيب آ جو تنهنجو رسول الله جي دامن ۾ هٿ چنبڙيل آهي. اهو جو محبوب نه هجي ها، الله ڪائنات کي نه خلقي ها، ڪا شيء نه جوڙي ها. جيڪڏهن اڄ دنيا تي تو اسان کي عزت ملي آ، تو اسان کي وقار مليو آ، تو اسان کي دولت ملي آ، تو اسان کي اولاد ملي آ، تو اسان کي رزق مليو آ ته رسول الله جي صدقي ۾ مليو آ. مديني واري سلطان صاحب الاولاق صلي الله عليه وسلم جي جنهن مهل ولادت ٿي، ته جناب حضرت عبدالمطلب کي خبر پئي ته منهنجي گهر ۾ عبدالله کي پٽ ڄائو آ، منهنجو پوٽو دنيا تي آيو آ. سهڻو عبدالمطلب رضي الله تعالٰي عنه نڪتو، ٻچي جي خوشيء ۾ گهر آيو، جنهن مهل منهنجي دلبر نبي کي کنئي ته مٺيون پيو ڏيس، چئو سبحان الله. چميون پيو ڏيس، منهنجي آقا مديني واري مصطفيٰ کي سيني سان پيو لاهي، جناب ابو طالب کي چوڻ لڳو، او ابو طالب! منهنجي زندگي رهي يا نه رهي، هي محمد تنهنجي حوالي ٿو ڪيانء، هي عام ٻچو ناهي، هي خاص ٻچو آ، هلندو ته هن جو شان ۽ مان هوندو. ويهندو ته به ان جو شان هوندو، گهمندو ته به ان جو شان هوندو، مشرق کان مغرب تائين، جنوب کان شمال تائين هن منهنجي راڻي جا چرچا ئي هوندا، هن منهنجي راڻي جا ئي نالا هوندا. او ابو طالب! مان عبدالمطلب اڄ توکي اعلان ٿو ڪيان ته جيڪي به سمورا اٺ بيٺا آهن، جيڪي به منهنجا مال متاع بيٺو آ، اڄ سمورو ذبح ڪريان. اڄ عبدالله کي فرزند ڄائو آ، مون کي پڪ اهي ته اهو منهنجو محبوب نبين جو سلطان آ. مرحبا. حبيبن سان پيار ڪرڻ ٽي ڏينهن پورا. ابا گهڻا ڏينهن؟ گهٽ ٿا ڳالهايو. ٿڪجي پيا هٿ مٿي کڻو. واه واه. ناهي ٿڪيا چئو سبحان الله. اسان هڪ ڏينهن ميلاد ڪيوسين سائين قبلا. هڪ ڏينهن ميلاد ڪيوسين. وري ٻئي ميلاد تي وينداسين. ائين نه؟ جناب حضرت عبدالمطلب ٽي ڏينهن پورا مڪي ۾ ماڻهن کي مصطفيٰ جي آمد جي صدقي خيرات کارائي. چئو سبحان الله. کلي چئو سبحان الله. مديني واري سائين جا عاشقو! اوهان کي ماڻهو چوندا، ڀائي ميلاد ڇو ٿا ملهايو؟ حرام آ، شرڪ آ، بدعت آ. ان کي چئو، مثال ڏئي سمجهائيس ڪهڙو ته جيڪڏهن سائين صدام کي ڪو فرزند ڄائندو، ڄمندو، هن جي وڏي نياڻي هجي، ڪنهن ڳوٺ ۾ نل هجي، پر ان کي خبر پوندي ته منهنجي ابي جي گهر ۾ پٽ ڄائو آ، ان کي خبر پوندي ته منهنجي گهر ۾، ابي جي گهر ۾، ابي کي پٽ ڄائو آ، پوء ظاهري ڳالهه آ هوء به خوشيون ملهائيندي نه ملهائيندي؟ کلي کلي ڳالهاء، خوشبو ملهائيندي نه. ڇو جو ان نياڻي جو تعلق ان گهر سان آهي، پر جنهن جو مديني واري سائين سان امتي واري تعلق آهي، اهو رسول الله جو ميلاد ضرور ملهائيندو. چئو سبحان الله. حبيبن سان محبت ڪرڻ وارؤ اما آمنه سيده طيبه سلام الله عليها جي گهر ۾ جڏهن نه اما حليمه جي آمد ٿي سبحان الله. اما حليمه جي نظر جنهن مهل رسول الله جي چهري تي پئي ته عاشق دانهن ڪئي سبحان الله ڪري ٻڌائي. چي ٿو اکڙ کي ڪيان شاما جو ڪلور ڪري آيو محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو. کلي سبحان الله چئو. محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو. بي ڪنهن به بيماري جو بيمار بچي نه سگهندو. اکڙين جو ستل سائين وري سئي نه اچي سگهندو. سي ڇڏئي هڪڙو هٿ سور ڪري آيو محبوب ڏسي دل کي مجبور ڪري آيو. مديني واري سائين جا غلامو منهنجي مصطفيٰ ڪريم جي عمر 4 سال سبحان الله نه چئو. ٿڪيل نه وڏي آواز وارو چئو سبحان الله. کلي کلي سبحان الله. مصطفيٰ جي عمر گهڻي؟ 4 سال. ٿورو ڳالهائيندا رهو مون سان. گهڻي گهڻي عمر؟ 4 سال. مڪي جي شهر ۾ ڏڪر پئجي ويو. برسات نه پي وسي. ماڻهو پريشان ٿي ويا. ڪاڏي وڃون؟ ڪنهن کي دانهن ڏيون؟ ڏڪر پئجي ويو آ. برسات نه ٿي وسي. ڪاڏي وڃون؟ جيڪي اڇن اڇن ڏاڙهن وارا ها، جبل ابو قبيس جي مٿئون آيا. اچي عرض ڪيائون ته مولا! تون اسان کان ناراض ٿي ويو آن. ناراضي جي سبب جي ڪري برسات بند ڪئي اٿئي. اسان جو مال متاع ٿو مري. پريشاني جي حالن ۾ هون. او منهنجا ڪريم رب! پنهنجي ڪنهن پياري جي صدقي برسات وساء. آواز آيو، او اڇن ڏاڙهن وارؤ! او دعا گهرڻ وارؤ! وڃو مڪي ۾! جيڪو سهڻي مان سهڻو هجي، حسين مان حسين هجي، ان کي ميڙ منٿ ڪري جبل ابو قبيس جي مٿئون وٺي اچو، هٿ اهو ڪرندو برسات مان رب ڪريم وسائيندس. جنهن مهل هيٺ لهي آيا، هڪ ٻئي کي ويا چون ته اهو سهڻو ڳوليون ڪاٿئون؟ اهو ڪاڏانهون اچي، جنهن کي اب جبل ابو قبيس جي مٿئون وٺي هلون؟ پريشاني جو حال هو. ڪتاب لکن ٿا، ٽي ڏينهن پورا هنن ميٽنگ ڪئي ته اهو سهڻو ڳوليون ڪاٿئون. نيٺ هڪڙي ڏينهن ڪنهن ماڻهوء چين ته مڪي ۾ اعلان ڪيو، جيڪي اڇن ڏاڙهن وارا ڪراڙا نڪري اچو، نوجوان نڪري اچو، ننڍڙا ٻار نڪري اچو، جيڪي پينگهن ۾ ستا پيا آهن، انهن کي به پاڻ سان گڏ کڻيون اچو. اعلان ٿي ويو، مڪي وارا ماڻهن اعلان ٻڌو، گهٽين ۾ اعلان ٿي ويا، اوطاقن ۾ اعلان ٿي ويا، اڇن ڏاڙهن وارا نڪرندا آيا، نوجوان نڪرندا آيا، ننڍڙا ٻار نڪرندا آيا، اڙي جيڪي پينگهن ۾ ستا پيا ها، پاڻ سان گڏ کنيون آيا، جنهن مهل جو کنيون آيا ته انهن منجهان ماڻهن چيو ته هاڻي صفون سڌيون ڪيو، اڇن ڏاڙهن وارا الڳ بيهو، نوجوان الڳ بيهو، ننڍڙا ٻار الڳ بيهو، پينگهن وارا الڳ الڳ سمهاريو. جنهن مهل اعلان ٿي ويو، سڀ قطارون ٺاهيندا پيا وڃن، جيڪا ننڍڙا ٻار انهن ۾ تنهنجو منهنجو سردار مديني وارو مصطفيٰ به اچي بيهي رهيو. مصطفيٰ جي عمر چار سال آ. محبوب ننڍڙا آهن، رحمت وارا، ڪرم وارا، ٻاجهه وارا، شفقت وارا، مهر وارا، نظر وارا، برڪت وارا، قدم مبارڪ کڻي آيا، مصطفيٰ صف ۾ اچي بيهي رهيا، چار ماڻهو چونڊيائون جيڪي فيصلو ڪندا، هي سهڻو آ، ان کي مٿي وٺي هلنداسين، اعلان ٿي ويو، چار ماڻهو آيا، ڏٺئون ڪڙارن ۾، هنن ۾ ڪو به سهڻو ڪونهي، نوجوانن ۾ چيڪ ڪيو، هنن ۾ سهڻو ڪونهي، جنهن جي لاء رب عدل اعلان ڪيو آ. ننڍڙن ٻارن کي ڏسندا آيا، ڏسندا آيا، ڏسندا آيا، ڏسندا آيا، تنهنجي منهنجي سردار جو اڃا ڪنڌ هيٺ آ، چارئي مٿئون بيهي رهيا. منهنجي مديني واري مصطفيٰ جي شان ۾ ڀٽائي گهوٽ دانهن ڪئي، سبحان الله چئي ٿو ٻڌايائين. ڀٽائي گهوٽ فرمايو، تون صاحبزادو سپرين، آئون سورو نوڪر، بيحد ڪيان بندگي، هٿ ٻڌي حاضر، شن ڇڏيندس ڪينڪي، دوست اوهان جو در، مون تان مهر نظر، نه لاهين پرين پنهنجو. مصطفيٰ جي مٿئون بيهي رهيا چارئي ڄڻا. منهنجي محبوبن ڪريمن جو ڏٺو ته پاشو ٿو اچي، ماڻهن جو منهنجي مٿئون بيٺا آهن. محبوب نگاهه مٿي ڪئي ڀٽائي گهوٽ دانهن ڪئي، سبحان الله چئو، کلي کلي سبحان الله چئو. ڀٽائي گهوٽ فرمائي نه کڻي نيڻ خمار مان، جا ڪيون ناز نظر، سورج شاخون ڪڍيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ادا ديکيندي دلبر، پو ڇتو ٿيو جوهر، جانب جي جمال سين. مديني واري مصطفيٰ جا غلامؤ! منهنجي مديني واري سردار صاحب لولاڪ صلي الله عليه وسلم جو نگاهه جو کنئي ته چارئي ڄڻا هڪ ٻئي کي پيا نهارن ته جنهن جو رب حڪم فرمائي اهو سهڻو هي بيٺو آهي. جنهن جي الله حڪم فرمائي ته ميڙ منت ڪري جبل ابو قبيس جي مٿئون وٺي اچو اهو هي سائين بيٺو آ. چارئي ڄڻا پاڻ جو پاڻ ۾ ڪچهري ڪري تخت گهرايو، منهنجي سائينء کي تخت تي ويهاري، چارئي ڄڻا ڪلهو ڏئي جبل ابو قبيس جي مٿئون کڻي آيا. منهنجي سائين کي پئي چون ته او سائين، او محمد مصطفيٰ، توکي خبر آ. سبحان الله چئو. مصطفيٰ جي عمر چار سال. منهنجي محبوب کي چون ٿا سائين توکي خبر آ توکي خبر آ مصطفيٰ جي عمر چار سال اڙي مصطفيٰ جا مخالفو منافقو هي مڪي ۾ ماڻهو ٿا چون سائين کي عمر چار سال مصطفيٰ توکي خبر آ چئن سالن جي ٻار کي ڪهڙي خبر آ منهنجي محبوبن ڪريمن کي رڳو ائين چيو ته سهڻا توکي خبر آ ته نبين جي سلطان هٿ سڌا ڪر. چئو سبحان الله. محبوبن ائين هٿ جو سڌا ڪيا ته برسات دير نه ڪئي پوڻ شروع ٿي وئي. چئو سبحان الله. پوء حاجي غلام نبي مهيسر لفظ ڏاڍا ڀلا جان چي ٿو ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. جيڪي مصطفيٰ مليا اهو سبحان الله چوي. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي. يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. هي پيار ملندو مونکي آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙني گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. منهنجو مصطفيٰ مصطفيٰ منهنجو محبوب رحمت للعالمين نبي آ. منهنجي محبوب سان محبت ڪرڻ وارا عاشقؤ، دلبر نبي سان پيار ڪرڻ وارائو، گنهگار آهيون، سياهڪار آهيون، بدڪار آهيون، عيبدار ضرور آهيون، پر خدا جي ذات جي قسم آ جنهن جي سيني ۾ رسول الله جو عشق آ اهو هتي به ڪامياب آ ته آخرت جي ڏهاڙي به ڪامياب آ. اهڙو منهنجو محبوب آ. جو اڄ به مزار پاڪ مان روضي پاڪ مان اوهان عاشقن کي ڏسي رهيو آ. کولي نه چئو سبحان الله. زور زور سان چئو سبحان الله. منهنجو مصطفيٰ ڪريم صاحب لولاڪ صلي الله عليه وسلم فرمايو منهنجو آخري امتي به جهنم ۾ هوندو ته مان مصطفيٰ ڪريم جنت ۾ داخل نه ٿيندس. او امتي! او حبيبن سان پيار ڪرڻ وارا! ذرا سوچ، اهو منهنجو مصطفيٰ آهي، جو ڪائنات ۾ اچي ته اللهم رب هؤلاء امتي ڪري، جيڪڏهن مصطفيٰ خدا وٽ وڃي ته به تو امت کي ياد ڪري. حضرت علي ٿو فرمائي، جڏهن رسول الله صلي الله عليه وسلم کي مزار پاڪ ۾ سمهاريو، دل چيو ته آخري ديدار ڪيان، ديدار ڪرڻ جي لاء مصطفيٰ جي رخ انور تان رڳو ڪپڙو هٽايو ته به محبوب جا لب چرن پيا اللهم رب هؤلاء امتي. او امتي! او مصطفيٰ سان پيار ڪرڻ وارا! ذرا ياد رک قيامت جي ڏهاڙي توکي رسول الله جي سامهون اچڻو آ. منهنجي محبوب جي سامهون توکي پيش ٿيڻو آ. منهنجي محبوب جو امتي سڏائي او نماز کان پري هجين. منهنجي محبوب جو امتي سڏائي وياج جي پٺيان هجين. منهنجي محبوب جو امتي سڏائي قرآن ڪريم کي نه پڙهين. منهنجي محبوب جو امتي سڏائي پاڙي وارن جا حق پيو کائين. منهنجي محبوب جو امتي سڏائي ڌاڙا پيو هڻين. منهنجي محبوب جو امتي سڏائي غلط رستي تي هجين. منهنجي محبوب جو امتي سڏائي زنا جي پٺيان هجي. ذرا خبردار توکي رسول الله جي سامهون پيش ٿيڻو آ. وقت اٿئي، ٽيم اٿئي، توبه تائب ٿي مصطفيٰ ڪريم جو سچو غلام بڻجي ڏيکار. جڏهن محبوبن جو سچو غلام بڻجندين نه، محبوب جي سنت اپنائيندي، محبوب جي شريعت تي هلندي نه، پوء جڏهن هيئن نڪرندي ته خدا جي ذات جو قسم آ اوهان کي ماڻهو ڏسي چوندا وڃي ٿو رسول الله جو غلام وڃي رهيو آ، وڃي ٿو قمبر واري گهوٽ جو غلام وڃي رهيو آ، وڃي ٿو دلبر سائين جو مريد وڃي رهيو آ، وڃي ٿو فلاڻي الله جي ڪامل اڪمل پير جو مريد وڃي رهيو آ. الله جي ذات جو قسم آ جيڪڏهن مديني واري سائين جو رستو ملندو ته الله وارن جي در تان ملندو. کلي چئو سبحان الله. منهنجا حبيب قريب رستو وٺي پيا وڃن. هيڏي نهار. ماڻهو ته ماڻهو پر منهنجي مصطفيٰ ڪريم سان جانورن به محبت ڪئي آهي. فقير سائين علي حيدر سومرو صاحب جانورن محبت ڪئي آهي. منهنجا محبوب مديني وارا مصطفيٰ جنگل مان ڪراس پيا ڪن آواز آيو يا محمد صلي الله عليه وسلم. منهنجا سائين موٽيا. ڏٺئون ته هڪ هرڻي آ جيڪي ڄار ۾ بند آ. سبحان الله ته چئو. کلي کلي سبحان الله چئو. ڄار ۾ بند آ. مديني وارا مصطفيٰ فرمايو ڇا ڳالهه آ هرڻي؟ عرض ڪيائين يا رسول الله هن ماريء مون کي قيد ڪيو آ. چوانس ٿي اجازت ڏي ٻچڙن کي کير پياري موٽي اچان. منهنجي مديني واري مصطفيٰ فرمايو، ماري هن کي اجازت ڏي. عرض ڪيائين ته سائين جيڪا ڄار ۾ آئي آ سو واپس نه موٽندي. منهنجي سائين فرمايو توکي خبر ناهي وما ارسلناک الا رحمة للعالمين مان محبوب سموري جهان لاء رحمت للعالمين بڻجي آيو آ. ايسيتائين مان مصطفيٰ ڪريم نه ويندم جيسيتائين هرڻي نه موٽي. منهنجي محبوبن ڪريمن جي غلامياڻي اها هرڻي مصطفيٰ ڪريم جي چوڻ تي جنهن مهل هلي ته غلام نبي مهيسر کي لفظ ڏاڍا ڀلا نظر اچي ويا. حضرت غلام نبي مهيسر چيو ته دان ۾ اڄ دل دار محمد سان پئي هڪ هرڻي آ، توکي ضمانت ڪرڻي آ. سبحان الله. کلي کلي سبحان الله چئو. جان ۾ اڄ دل دار محمد سان پئي هڪ هرڻي آ، توکي ضمانت ڪرڻي آ. هو پنهنجي پارو مٺڙو محمد ضامن ڏئي آيس. ايندس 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 چاري دفعا چئي آيس. سبحان الله جنهن مهل هرڻي آئي پنهنجي ٻچن کي چيائين ته کير پيو. کير به پيو پر تڪڙا کير پيو. ٻچڙا پيا چونس امان هر دفعي سان آئين آرام سان کير پياري هاڻي تڪڙ ڇا جي آ؟ چي توهان کي خبر مان ناهي مان رسول الله کي ضامن ڏئي آئي آهيان. کولي چئو سبحان الله زور سان چئو سبحان الله. هو پنهنجي پارئون مٺڙو محمد ضامن ڏئي آيس. ايندس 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 چاري دفعا چئي آيس. هو رحمت واري محمد پياري رحمت واري محمد پياري ڳالهه ڪوڙي ڪرڻي آ توکي ضمانت ڪرڻي آ. او حبيبن سان پيار ڪرڻ وارؤ! الله تعالي قرآن مجيد ۾ فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين او منهنجا محبوب! مان توکي سموري جهانن جي لاء رحمت العالمين بڻائي موڪليو آ. سڀ نبي رحمت وٺي آيا، تو نبي کي رحمت العالمين بڻائي موڪليو آ. چئو سبحان الله، کلي چئو سبحان الله. پوء اسان عاشقن کي، اسان گنهگارن کي، اسان ديوانن مستانن کي جيڪڏهن رسول الله جي در جو ڏس مليو آ ته قمبر واري سردار جي در جو ڏس مليو آ. الله جي ذات جو قسم آ هي جيڪا اشو ويس، هي دستار، هي سنت ڏاڙهي جيڪڏهن ملي آ ته اسان کي ڪامل پير قمبر واري سائين جي در تان ملي آ. مان ته ائين چوندو آهيان، بڊائي سائين جو شعر پڙهندو آهيان ته مرشد ائين ڪج، مرشد ائين ڪج، جيئن چنيء مٿان چٽ هجن سڀ مٽ، پر دل جو دلبر هڪڙو. اسان مڃيندا سڀن کي هون، پر مريد قمبر واري گهوٽ جا هون. کولي چئو سبحان الله. باجار جي شهر جي اندر فقير غلام رسول اڄ به حال حيات 80 سال عمر اٿس. جڏهن مون مسڪين جو اتي وڃڻ ٿيو، مان پنهنجي ڪامل پير جي ڪرامتن جو بيان پيو ڪيان، روئي ويٺو. آخر ۾ ڪچهري ٿي. مان چيومانس ڪا مرشد ڪريم جي مهرباني ٿي ٿي اها ته ڳالهه ٻڌاء. زور سان سبحان الله چئو. کلي کلي سبحان الله چئو. چي سائين رات جو ٽيم هو. بابا سائين کي ڇھ مهينا گذري چڪا ها، مزار پاڪ ۾ اچي چڪا ها، هي دنيا تان برقعو مٽايو منهنجي سهڻي قمبر واري گهوٽ، ڇھ مهينا ٿيا، گهر ۾ ستو پيو هيم، ٻچڙا منهنجا ڪمائيندا آهن ڪراچي، هڪ ماء هڪڙي گراري آهي، سائين منهنجي سيني ۾ سور پيو، ايترو سور وڌي ويو جو گهر واري کي اٿاريم ته سيني ۾ سور پيو آ، ڪاڏي وڃان؟ گهر واري ٿي چوي ته قمبر وارو سائين هوندو هيو ته سڏڙا ڪندي هيس، هوندو هيو ته سڏڙا ڪندي هيس، اڄ مزار پاڪ ۾ آ، ڪنهن کي سڏ ڪندي؟ چي سائين اهي لفظ چئي خدا جي ذات جو قسم آ، جلال ۾ پئجي ويم، قمبر شريف ۾ موهه پئجي ويم، سهڻا منهنجو ايمان آ تون مزار ۾ به زنده آ. چئو سبحان الله. سائين منهنجو ايمان آ تون مزار ۾ به زنده آ تو رڳو گهر مٽايو آ دنيا وارو گهر ڇڏي آخرت واري گهر ۾ آيو آ منهنجا سائين منهنجي سيني جو سور وڌي ويو آ قلب ۾ قرار ڪونهي ڪو او مڙئي گهڙ وضو ڪري مٿئون لٽو وجهي تسبيح کڻي مراقبو ڪيم اکيون بند ٿي ويون ڏسان ٿو ته منهنجو ڪامل پير قمبر وارو گهوٽ آيو آ، پٺي کي هٿ هڻي چئي ٿو اٿي بيهه ته تنهنجي قلب تي آڱر ڦيرايون انشاء الله تڪليف دور ٿي ويندي. او ادا! والذين يبيتون لربهم سجدا وقياما تون اسان ننڊون ڪندا آهيون، تون اسان بسترن تي هوندا آهيون، تون اسان آرام ۾ هوندا آهيون، پر اهي الله جا ڪامل اڪمل ولي ٻانها جيڪو راتين جون راتيون جاڳي سجدن قيامن ۾ گذاري پنهنجي خدا کي راضي ڪري وٺندا آهن. اهي الله جا ڪامل اڪمل ٻانها آهن، جنهن جي ڏسڻ سان خدا ياد ٿي وڃي، جنهن جي ڏسڻ سان اکيون ڀرجي وڃن. الله جي ذات جو قسم آ منهنجي مديني واري مصطفيٰ جو ٻچڙو حضرت سيد محبوب قمبر شريف وارا هي عاجز جڏهن مديني پاڪ ۾ هيو 15 شعبان المعظم جي رات هي مديني پاڪ ۾ ويٺو آ، گنبد خضرا سامهون آ، روئي چوان ٿو ته منهنجا محبوب مديني وارا مصطفيٰ 15 شعبان اسان قمبر شريف ۾ گذاريندا هئاسين، مرشد ڪريم جي پٺيان تسبيح نماز لاء پيندا هئاسين، سائين ايترا ڪندا ها، اڄ مدينو آ، تو دربر نبي جي دربار آ، منهنجا سائين! اڄ ڪرم ٿئي منهنجي ڪامل پير جو ديدار مديني ۾ ٿئي. چئو سبحان الله. مديني پاڪ ۾ تان ويندو نه مدينو مدينو آ. مدينو وڃڻ سولو آ مدينو ڇڏڻ ڏکيو آ. مدينو سائين قبلا وڃڻ سولو آ مدينو ڇڏڻ ڏکيو آ. جنهن مهل تان مدينو ڇڏيندؤ نه الله جي ذات جو قسم آ ائين سمجهو اوهان کان امان وڇڙي ٿي. اوهان کان ابو وڇڙي ٿو، اوهان کان ٻچا وڇڙي ٿا وڃن. جنهن مهل توهان گاڏي ۾ ويهندؤ، گاڏي چوطرف ڦرندي آ، رستو ڦري ٿو پيو، هر هر ڏسندؤ توهان گنبذ خضرا ڏي نهاريندؤ. ادا مدينو ڇڏي ڏکيو آ، مديني جي شهر ۾ ويٺو آ، اکيون بند هن، ٿڌڙي هوا لڳندي آ، مديني جي شهر ۾ لڳندي آ. حرم ۾ ويندؤ نه جنهن مهل توهان پهچندؤ نه رڳو اوهان کي ننڊ اچي ويندي، رسول الله جو شهر ئي ٿڌو آ. محبوب جي شهر ۾ رحمت جي رحمت وسي رهي آ، الله جو ڏسي اکيون بند هن. ننڊ اچي وئي، ٽيڪ لڳايم ننڊ اچي وئي، ڏسان ٿو ته منهنجا محبوب مرشد ڪريم قمبر وارا سردار باب سلام کان گذر ٿا ڪن. باب سلام کان گذر ٿا ڪن، هي هڪل ڪيم، او منهنجا محبوب مرشد ڪريم قمبر وارا سردار، هي به عاجز آيو آ، هي به عاجز اوهان جي ديدار جي طلب لاء عرض ڪري رهيو آ، مون خدا جي ذات جو قسم آ، سائين جن لفظ اهي فرمايا ته ٻچا! اسان ڏٺو آ، اسان توکي ڏٺو آ مديني ۾، تون مديني ۾ آيو آ، پر اڄ منهنجي دلبر نبي جي ڪچهري آ، مون کي ڇڏ ته مان پنهنجي مصطفيٰ جي ڪچهري تي وڃي پهچان. او ادا! اهي الله جا ڪامل اڪمل ولي جيڪي مزارن ۾ زنده آهن، جنهن جي لاء رب فرمايو، انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلي ربهم يتوڪلون منهنجي ايمان وارا اهي ٻانها جن جي آڏو الله جو ذڪر ڪجي انهن جون دليون ڏکي وڃن واذا تليت عليهم آياته زادتهم ايمانا جنهن جي آڏو الله جون آيتون پڙهيون وڃن، انهن جو ايمان وڌيڪ مضبوط ٿي وڃي. وعلي ربهم يتوڪلون اسان توهان جي دماغ ۾ اها ڳالهه هوندي آهي ته سڀاڻي الائي ڇا ٿيندو، الائي مال کپندو، الائي نه، الائي دڪان هلندو، الائي نه. وعلي ربهم يتوڪلون منهنجي ايمان وارا اهي ٻانها جيڪو الله جي ذات تي توڪل ۽ ڀروسو ڪري ويهي رهندا آهن. رب فرمايو، ان الارض يرثها عبادي الصالحون اهي زمين جا منهنجا نيڪ ٻانها وارث بڻجي ويندا آهن، جنهن جي لاء مان ازل اعلان ڪيو آهي، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون خبردار اهي ولي منهنجا دوست آهن، نه انهن کي دنيا جو خوف آهي نه انهن کي آخرت جو خوف آهي. کلي چئو سبحان الله زور سان چئو سبحان الله پوء مان مبارڪ ٿو ڏيان فقير ديدار علي کي جنهن اڄ مديني واري سردار جي آمد وارو هيء محفل سجائي آ الله جي ذات جو قسم آ اسان جو ايمان ۽ عقيدو آ ته محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي کلي سبحان الله چئو. وڏي آواز ۾ سبحان الله. محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. اسان گنهگار بلڪل آهيون، سياهڪار بلڪل آهيون، بدڪار بلڪل آهيون. پر الله تعاليٰ جي هيء ڪرم نوازي آ جو اڄ پٽ تي ويهاري پنهنجو شان ۽ رسول الله جو شان ٻڌرائي رهيو آهي. محبوب جي عشق جي نه هڪ چڻگ دل ۾ ويهي وڃي، مصطفيٰ جي محبت ويهي وڃي. الله تڏهن ته فرمايو قل ان ڪنتم تحبون الله مصطفيٰ تون فرماء جيڪڏهن توهان الله سان محبت رکو ٿا ته پوء فاتبعوني منهنجي دلبر نبي جي غلامي اختيار ڪيو، منهنجي سائين جي غلامي ۾ ايندؤ نه هيو ابوبڪر مصطفيٰ جي غلامي ۾ آيو صديق اڪبر بڻجي ويو هيو عمر مصطفيٰ جي غلامي ۾ آيو فاروق اعظم بڻجي ويو هيو عثمان مصطفيٰ جي غلامي ۾ آيو ذوالنورين بڻجي ويو هيو علي مصطفيٰ جي محبت ۾ آيو شير خدا بڻجي ويو هيو عبدالقادر جيلاني مصطفيٰ جي محبت ۾ آيو ته ولين جو سردار بڻجي ويو ڪي پير مٺا بڻجي ويا ڪي قلندر ڪي ڀٽائي بڻجي ويا هيو قمبر وارو گهوٽ مصطفيٰ جي محبت ۾ آيو ته دنيا ۾ نعرا لڳي ويا. قد جاءڪم من الله نور بيشڪ تحقيق آيو توهان ڏي الله وٽان نور، الله وٽان نور، اسان توهان کي مصطفيٰ جو سردار مديني وارو تاجدار مليو آ، ان نور مان مراد آمنه جو لال مديني وارو سردار آ، وڪتاب مبين ۽ اهڙو ڪتاب مليو آ، سبحان الله نه چئو، ويندي ويندي سبحان الله زور سان چئو. اهڙو ڪتاب مليو آهي جو علامه محدث دهلوي رحمة الله عليه ٿو فرمائي هڪڙي ڏهاڙي مان پنو کنيو، قلم کنيو، ارادو ڪيم ته مصطفيٰ جي شان جون آيتون لکان. سبحان الله نه چئو. مصطفيٰ جي شان جون آيتون لکان، پوء ڪتاب ٺاهيان. علامه محدث دهلوي چئي ٿو هڪڙو ڏينهن هڪڙي رات، ٻيو ڏينهن ٻي رات، ٽيون ڏينهن ٽين رات، ائين مان تفسير پڙهندو رهيم، زبر کي، زير کي، شد کي، مد کي، نقطي کي، هر چيز کي پڙهيو، آخر ۾ ڳچي ۾ ڳارو وجهي مديني جي منهن ڪري چيم ته بعد از خداء بزرگ تون ئي قصو مختصر يا رسول الله الله کان بعد جيڪڏهن تون شان وارو آن تون محمد مصطفيٰ ڪريم آن او منهنجا محبوب قرآن جي حرف ۾ نقطي ۾ زبر ۾ زير ۾ شد ۾ مد ۾ آيت ۾ تو دلبر نبي جو شان سمايل آ او منهنجا سهڻا تنهنجو ته اهڙو شان سمايل آ جو جتي لا اله الا الله لکيل آ تتي محمد رسول الله لکيل آ. اهڙو منهنجي مصطفيٰ ڪريم جو شان آ. نماز پڙھ ته به محمد ڪريم جو شان. درود پڙھ ته به محمد ڪريم جو شان. آذان ڏي ته به محمد ڪريم جو شان. اهڙو ته مصطفيٰ ڪريم جو شان آ. اڙي جڏهن انسان مري ويندو آ ان کي مٽ مائٽ ڪلهو لئي ڪري جنهن مهل کڻي ايندا آهن جنازي نماز تي. ابا جنازو ٿيندو، جنازي کان بعد دعا ٿيندي، دعا کان بعد سڀئي ڪلهو ڏيئي کنيون هلندا. قبرستان تي پهچندا، ابا هن کي دفن ڪيو، هن کي جنهن مهل مٽي ۾ سمهاريندا، مٿئون ڦٽا به وجهندا، تڏا به وجهندا، مڻ مٽن جا وجهندا، نه ان جي بدران نه ان جي ماء، نه ان جي بدران نه گهر واري، نه ان جي بدران نه پٽ، نه مٽ، نه مائٽ، نه عزيز اقارب، سڀ ڇڏيون هليا ويندا، قبر ۾ ستو پيو هوندو، ڪاري ڪوٺي هوندي. آخري سوال ٿيندو ته ما ڪنت تقول في حق هذا الرجل. سبحان الله نه چئو. محبوب جي نور جي دري کلندي. محبوب جي نور جي دري کلندي. جنهن مهل دري جو کلندي نه منهنجي محبوب ڏي اشارو ڪندا ته ما ڪنت تقول في حق هذا الرجل هن محبوب جي لاء دنيا جي اندر ڇا چوندين هين هاڻي نه دنيا جي اندر ڇا چوندين الله جي ذات جو قسم اتي ويهي ضرور چونداسين ته سهڻا هي اهو محبوب آ جيڪو نبين جو سردار آ. هي اهو محبوب آ جيڪو آمنه جو لال آ، هي اهو محبوب آ جنهن جو ميلاد اسان ملهائينداسين، هي اهو منهنجو محبوب آ جيڪو ڪائنات جو الله فرمايو والله الله جو هي فرمايو والله يعطي وانا قاسم الله ڏيندو آ مان مصطفيٰ ونڊيندو آهيان، هي منهنجي محبوب جو نور جي تجلي آهي. الله جي ذات جو قسم آ جنهن رسول الله کي سڃاتو ان جي قبر جي ڇوٽڪارو ئي ڇوٽڪارو آ. ۽ منهنجي محبوب مديني واري سردار جا غلامؤ! الله تعاليٰ ايڏي ڪرم نوازي رکي آهي هر هڪ مصطفيٰ جي امتي جي مٿان، ڪيڏو به گنهگار هجي، ڪيڏي به خطائون هجنس، ڀلي ان جا گناهه واري جي ذرن کان وڌيڪ. ڀلي ان جا گناهه وڻ جي پنن کان وڌيڪ، ڀلي ان جا گناهه برسات جي قطرن کان وڌيڪ، رڳو سر سجدي ۾ رکي الله کي عرض ڪري ۽ دعا گهري ته مولا حضور جي صدقي ۾ معافي ڏي، الله جي ذات جو قسم رب معاف ڪري ڇڏيندس. اوهان ٻچو غلطي ڪندو آ. ٻچو غلطي ڪندو آ. تڪليف ايندي آ. گهر ڇڏيون هليو ويندو آ. پيء جي مار جي ڪري ته متان بابو مار ڏي. تڪليف ايندي آ. گهر ڇڏيون هليو ويندو آ. غلطي به پاڻ ڪئي اٿئي، هاڻي نڪتو هليو ويو آ. پيء پريشان هوندو آ. نيٺ فون کڻندو يا پاڙي وارن کي چوندو، عزيزن اقاربن کي چوندو، منهنجي پٽ غلطي ڪئي آ، غلطي ڪري هليو ويو آ، جيڪڏهن توهان کي ملي ويو آ ته چئجوس، رات ٿي آ، تون گهر نه موٽيو آ، تنهنجو ابو پريشان، تنهنجي اما پريشان، تنهنجا مٽ مائٽ پريشان، گهر ڏانهن موٽي آ. مان توکي مار نه ڏيندس، پر آئنده اهڙي غلطي نه ڪجان. رب ٿو فرمائي، منهنجي نماز کي نه پڙهڻ وارا، منهنجو روزو نه رکڻ وارا، منهنجي قرآن کي نه پڙهڻ وارا، منهنجي عبادت نه ڪرڻ وارا، مان رب ٿو فرمائي، هيڏي هوڏو ڇو ٿو ڀڄين؟ موٽڻ تنهنجو ڪم آ، بخشڻ مون رب جي ذات جو ڪم آ. کلي چئو سبحان الله. پوء ائين ضرور چوندا آهيون اسان ته عشق نبي ۾ دل منهنجي ديواني آ، قمبر واري پير جي مهرباني آ. کلي کلي سبحان الله چئو. عشق نبي ۾ دل منهنجي ديواني آ، قمبر واري پير جي مهرباني آ، قمبر واري سيد جي مهرباني آ. او سنت سهڻي چهري ۾ سهڻي دستار پائي نڪرن ٿا ڄڻ حسيني هيرن جا هار پائي سيرت سهڻي صورت ۾ نوراني آ قمبر واري پير جي مهرباني آ عشق نبي ۾ دل منهنجي ديواني آ قمبر واري پير جي مهرباني آ. الله تبارڪ و تعالي کان دعا آهي رب ڪريم اسان سڀني کي مصطفيٰ ڪريم جو سچو پڪو غلام بڻائي حبيب جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي وآخر دعوانا ان الحمدلله.